آزمانک کٹو، غنی پرواز۔ سجہیں شہر ءَ آڈہور ات کہ کٹیں گنوکے شپاں چکریت، مہلوک ءِ لوگاں دور کنت ءُ جنینانی سرا کپیت۔ ہر جنینے ءَ کہ وتی واہگانی آماچ کنگ لوٹیت، پہ آسانی کت کنت، چیا کہ سکیں زورمندیں مردے۔ جنین و جنین انت۔ چار ءُ پنچ مردین ہم آئی ءِ دیما داشت نہ کنت۔ دراہیں مہلوک ءَ ترسے چیر کپت۔ جنینانی مستریں ترس ہمیش ات کہ باریں چشیں جاگہ است کہ اودا آ چرائی ءَ رکت بہ کننت یا ناں؟ و مردینانی مستریں ترس ہمیش ات کہ باریں آ چرائی ءَ وتی جنیناں رکینت کننت یا ناں؟ ہمے نیاما یک روچے ہال بوت کہ کٹو ءَ دوشی سنگانی سرا دہکان ایشرک ءِ لوگ ءَ دور کتگ۔ دگہ روچے ہال بوت کہ آئی ءَ دوشی چہسرا چپراسی پلان ءِ لوگ ءَ دور کتگ و پدا دگہ روچے ہال بوت کہ آئی ءَ دوشی زور بازار ءَ مستری لوگمان ءِ لوگ ءَ دور کتگ۔ چریشی ءَ رند مہلوک انچو ترسا گار بوت کہ ہر یکے ءِ ہیال ات کہ بگندے نوں ہماہانی لوگ ءِ باریگ بہ بیت۔ پمیشکا ہر کس ءَ وتی لوگ ءِ حفاظت ءِ ہاترا شپ ءَ آئی ءِ دپ مہر مہر ءَ بست۔ وتی گنجائش ءِ پدا سلاہ و ازباب، لٹ و گولا و پانگ پان ءِ بندوبست ہم کت۔ بلے عاشق تبیں کٹو ءِ نصیب ءَ یک روچے ہال بوت کہ آئی ءَ دوشی سلالہ بازار ءَ جمادار سہراب ءِ لوگ ءَ دور کتگ و مزنیں کشاں چلی ءَ رند گرگ بوتگ۔ جمادار سہراب ہند ءِ نامدار و راجداریں مردمے ات، پمیشکا گوں ہال ءِ شنگ بوہگ ءَ بازیں مردمے پہ ہال ءِ گرگ ءَ آئی ءِ لوگ ءَ شت۔ آنی توکا لہتے احوالکار ہم گون ات و آ ساعت ءَ جمادار ءِ دیوان جاہ چہ مردماں پر ات۔ واجہ ہال کن باریں، یک احوالکارے ءَ پہ بے تاہیری درائینت۔ شمارا وتی پسہ زوت رسیت۔ جمادار ءَ پہ وت بیسہی گوشت۔ بس ہمینچکا صبر کن ات تاں پولیس بیئیت۔ دمانے ءَ رند ایس ایچ او گوں پولیس ءِ لہتے سلاہ بستیں سپاہیگ ءَ اتک و رست۔ دراہیں مردمانی نیمگ ءَ چمشانک دیگ ءَ پد آئی ءَ جمادار ءِ نیمگ ءَ دلگوش گور کت۔ مرد ءَ بیار ات۔ آئی ءَ پہ روبے گوشت، بلے پہ ہوش و گوش۔ و ساہتے ءَ رند شش و ہپت مردم ءَ یک چارشانگے کٹیں مردے تیلانک دیان ءَ آورت کہ دستی پشت ءَ بستگ اتنت۔ بگندے تہ عاشق تبیں سانڈا کہ تنی وہدی باریں چنت عزت مندیں ہاندانی بدنام کتگ۔ چراہاں یکے ءَ ترند ءَ ترند پہ تژن گوشت و یک کمے آئی ءِ پچانی لیٹینگ بنا کت۔ اے درگت ءَ احوالکاراں پر آئی ءِ لہتے عکس ءِ گرگ ءَ گشاد گشاد ءَ وتی کیمرہ گیگ کت انت۔ بلے اناگت ءَ چہ دیوان جاہ ءِ مردماں یکے ءِ دپ ءَ پہ بے ارادہی و حیرانی در اتک۔ اڑے، اے و چہ ازباب ءِ جند ءَ زبہر انت۔ و پدا بازینے ءَ کٹی کٹی کندت۔ تربت، 13 دسمبر 2007۔ سرشپ ءِ مرگ۔ غنی پرواز ءِ آزمانکانی کتاب۔ چاپ 2010، بلوچستان اکیڈمی، تربت۔ History maker Balochi.